Fotoasî sunar. Pîrozbahiya vê gozavê bo xatirê Seîdê Mihemê Şêxû. Dîsa şabaşa şabaşa Seîdê Mihemê Şêxû bo xatirê çavê vê gozavê tevayî misafira. Seîdê Şêxû bo xatirê serê govendê heya binê govendê hemû misafira reha min. Şabaşa Mehmîdê Mehme bi xatirê amê xwe Seîdê wey Şêxû bêjî. Şabaşa Lewenda bi xatirê pismamê xwe Hisên. Hala bijî Lewend bi xatirê pismamê xwe Hisên. Bêjî hala. Hala. Yala bijî. Ew. Yala serê govendê bijî reha min ewa. Şabaşa hewas bi xatirê mamê xwe Seîd û sergovendiya wî. Hewas bi xatirê mamê xwe Seîd û sergovendiya wî bêjî. Hala. Şabaşa Yasîn. Ya Yalçın bi xatirê mamê xwe Seîd. Yalçın bi xatirê mamê xwe Seîd. Ya Yalçın bi xatirê mamê xwe Seîd. Yalçın bi xatirê mamê xwe Seîd. Şabaşa Murat bi xatirê mamê xwe Berat. Hala hala hala. فتح ابوك بالراين اخوانا يا ما شاء الله بدر خمك شرح لك شرم اللي اخوانا ما شاء الله بدر خمك شنو قمري بتول اخوانا ما شاء الله بدر خمك هاي خانم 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 ما شاء الله بدر خمك يا وي يلا من سنة قول مشي شباشا برای دو به داد به خاطر سرکش گوونده تمر حجی عمر برای زوفه و داد به خاطر سرکش گوونده تمر عمر و داد به خاطر مالا خالق مالا جمو و داد به خاطر مالا خالق مالا جمو خیرات نوا و داد به خاطر کیف و شاهی مالا علی برادا به خاطر تفای مسافرا بشی برای زوفه و داد به خاطر سر گوونده عیا بنه گوونده همه مسافرا حالا مسئله زوفه پیش برای و داد. یالا بجوا شما شال لوند یا لوند به خاطر برای خواه ولی و به خاطر برای خواه ولی و مازنه تن تنجی و بجی برای زاوه وداد به خاطر خیراتنام محمید محمد وداد به خاطر محمید محمد و خیراتنامی بجی برای وداد وداد به خاطر ماما خواست سعید و خیراتنامی و دعوتاوی شاباشا یا یالچنه به خاطر سرگوبند یا تمر حجی عمر و ما بخوا سعید یالچن به خاطر سرگوبند یا تمر حجی عمر و به خاطر ما بخوای شما یالچن به خاطر سرگوبند یا سعید یالچن به خاطر سرگوبند یا سعید یالچن به خاطر سرگوبند یا سعید شما محمید محمد به خاطر ما مستوالات و اکیباوی محمید محمد به خاطر برازاوه و. شبوشان نونده بخاطر شال جابکه محمد ویویش. شبوشان مکوینه بخاطر امام خواه آیدی سرحدی محمد بیش یالا. شما آیدن حجی علی بخاطر سرگوبندی محمد حجی راشد. آیدن حجی علی بخاطر سرگوبندی محمد حجی راشد. بشی حالا بشی محمد راشد. شما را جنب هم که بخاطر آیدی بخاطر ما را جنب هم که بشی اول سرگوبندی محمد بشی. شباش حواس بخاطر بسمام خورهان، حواس بخاطر بسمام خورهان بشی. حالا بشی سرک من امام محمد. یالا بشی. وداد بخاطر سرکش گوبند خاله خان محمد گوبنداوی. یا وداد بخاطر سرکش گوبند خاله خان محمد گوبنداوی. وای بشی وداد. وداد بخاطر خاله خان محیدین گوبنداوی. وداد بخاطر ماما سعید گوبنداوی. حالا وداد بخاطر Los. وداد بخاطر محمید محمد وداد بخاطر محمید محمد بيجي وداد. بخاطر خارزیا خوا بارانه. شیخ میز بخاطر خارزیا خوا بارانه. شیخ میز بخاطر خارزیا خوا بارانه. شیخ میز بخاطر خارزیا خوا بارانه. بشیا شیخ میز. سباش ارخانه بخاطر مالا شیخو. شباشا بکایده بخاطر بابا محمد دلالا دیدی. شباشا بارش بخاطر خاله خواداد. بارش بخاطر خاله خواداد. بارش بخاطر خاله خواداد. حسن حسن بلونا والله حسن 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 كرودينو والله حسن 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 بلونا والله حسن واي واي. حالا بشوا. شباشا بارش بخاطر خاله خاص الحدی. بارش بخاطر خاله خاص الحدی بیجی. شباشا مکایله بخاطر خارزی بارش. شباشا بارش بخاطر خاله خاص الحدی و وداد.